فرمیندا رہندا ہا، مومن، علی کوں من نماز پڑھ، علی کوں من روزہ رکھ، علی کوں من حج تے ونڄ۔ سچی ڳالھ ہے بابا، کیونکہ ایں جہان تے علی توں بغیر کوئی شے ہے کائنا۔ کیونکہ جئیں ویلے نبی کوں ضرورت تھئی ہے ولی دی، اوں خالق آکھے علی کوں سݙ مار۔ حیدری، وطن گھر ہے۔ جو میݙا دل چاہندے جو اڄ تہاکوں میں فضائل سݨاواں۔ بابا ہے ارادہ۔ صلوات پڑھو بابا۔ اللہ۔ عید دا ݙینہہ ہے۔ حسنین شریفین اپݨی پاک اماں دے سامݨے آ کھڑن۔ خاتون جنت سلام اللہ علیہا پاک بی بی دے سامݨے۔ تے آواز آندی ہے، اماں جان، اڄ عید دا ݙینہہ ہے۔ لوکاں دے ٻال نویں لباس پاتی ودن۔ ہاں اماں، تے ساݙے جوڑے۔ صدیقہ عالمہ غیر معلمہ پاک بی بی آکھ کھڑی ہے، تہاݙے جوڑے درزی کول ہن۔ حیدری، تہاݙے جوڑے درزی کول ہن بابا۔ وطن ہے میݙا گھر ہے۔ سݨنا تساں دل نال ہے تاں میں پڑھداں۔ یا تاں میں اوں ذاکر دا شاگرد ہاں، ادھا خطبہ ادھا بند یا علی۔ اے آواز پہنچی ہے عرش معلیٰ تے۔ جبرائیل، جی رب جلیل، میݙی صدیقہ کنیز آکھ کھڑی ہے پتراں کوں جوڑیاں دا، جو تہاݙے جوڑے ہن جنت اچ، فوراً توں پہلے جلدی کر جنت اچوں جوڑے چا، حسنین شریفین کوں مدینے ݙے آ۔ چند قدم تاں جبرائیل علیہ السلام چائن، خالق دی آواز آئی ہے، جبرائیل رک ونڄ۔ جبرائیل رکے، آواز آندی، اڄ چوہدری بݨ کے نہیں ونڄݨا، روح الامین بݨ کے نہیں ونڄݨا، ملائکہ دا استاد بݨ کے نہیں ونڄݨا، اڄ حسنین دا درزی بݨ کے ونڄݨا۔ حیدری، کیا بات ہے بتا۔ معتبر فرشتہ جنت اچ آئے، چاچا میرانی، جوڑے چائس، تے جوڑے چیندا جبرائیل کوں نبی ݙیکھ گھدے، جیڑھی چھوٹی جئی غلطی توں اللہ نے جنت چھڑوائی ہئی۔ والے سمجھݨ توں صدقے، چھوٹی جئی غلطی توں۔ آواز آندی ہے، جبرائیل، اے جوڑے گھن کتھے ویندیں؟ آواز آندی، اللہ دا نبی، مدینے۔ آہدے جبرائیل، مدینہ زمین تے نہیں۔ تساں سچ فرمائے، اللہ دے قانون بدل ڳئے۔ جݙاں میں جنت چھوڑی ہئی، میݙا جنت والا لباس اللہ لہوا گھدا۔ حیدری، اے کون ہستیاں؟ بابا توجہ میݙے والے پاسے۔ اے کون ہستیاں جنہاں کیتے جنت اچوں جوڑے ویندے پئے؟ آواز آندی، اللہ دا نبی، پریشان حیران نہ تھی۔ تیں جنت چھوڑی اے، توں جنت دا مہمان آویں، جنہاں دے میں جوڑے چئی وینداں، اے جنت دے سردار ہن۔ حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کاکا، اے اتھاں آوے، کاکا، اے پکھا اتھاں آوے۔ آئے میں سدھا محسوس نہ کرے۔ ذاکر انوں کھڑے، توں اوندے منہ کر کے ٻیٹھے، جیویں چوکاں تے ٻیٹھے۔ ادب ہے حسین دی مجلس وچ ٻاہوݨ دے بندے کوں طریقے۔ میݙی کہیں دے اتے ہٹ نہیں، میݙے بھرا ہن، کیونکہ اے او پوڑی ہے جیندے وچ 14 شریک ہوندے۔ بابا تساں منو نہ منو، میݙا عقیدہ ہے۔ اے جیڑھے میݙے پچھلے بھرا ٻیٹھے وی تھا، اٹھیا، اٹھیا، اتھاں گرمی ہے، اتھاں ہوا ہے، پکھا ہے، اٹھیا۔ ہݨ جبرائیل علیہ السلام، چاچا میرانی، جنت اچوں جوڑے چائن، تطہیر والے بوہے تے آ کھڑے۔ توجہ میݙے والے پاسے بابا۔ ملنگ نیاز دے دے سرکاری تھا۔ چوتھی دفعہ۔ دفعہ نیاز گھندا پئیں، ولا اتھاں پراں ونڄ ٻہہ، مومن تینوں ݙیسن۔ ترائے دفعہ دک الباب کیتی۔ سیداں دے گھر، سیداں دی پاک دھی رہ رہ کے کوئی ایݙی بے نیاز ہو ڳئی ہے، چاچا میراݨی۔ آواز آندی ہے دروازے تے، کون؟ جبرائیل دی آواز آندی ہے، نوکر۔ آواز آندی ہے، ایں در دے لکھاں نوکر ہن، تعارف کرا۔ آہدے بی بی، میں حسنین دا درزی ہاں۔ آواز آندی ہے، تیکوں جلدی ہے، توں ٹر ونڄ، میں فضہ ہور درزی منگا گھنساں۔ حیدری۔ پہلا گھر ہے، فضائل حالی ادھے گھنٹے دا ہے۔ بس، اس طرح حوالے بھرا دے ممبر۔ صلوات پڑھ لو۔ اچھا، زبانوں کرو معطر صلوات۔ اللہم۔ بابا فضائل اڳاں آندے۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ چاچا میراݨی خطبہ پڑھوائی، جتھاں میں خطبہ رکھے، اتھاں صلوات نہیں پڑھی۔ اللهم صل على محمد وآل محمد۔ الحمد للہ رب العالمین، الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین آل۔ اچی صلوات۔ صاحب التاج والمعراج سیدنا و شفیعنا ابی القاسم محمد۔ اچی صلوات۔ وعلی اخیہ و وزیرہ و خلیلہ و فتہ وابن امہ و وارث علمہ امیر المؤمنین۔ اچی صلوات۔ وعلی سیدہ جلیلۃ۔ وسدے گھراں کوں چھوڑ کے بھیݨ بھرا کوں جو پرچاوݨ آئے۔ بابا اوندی مجلس وچ آیا ٻیٹھے، جیندا ہکے ݙینہہ وچ 72 لتھے، پرچایا کائے۔ او میں صدقے تھی۔ میݙے وطن دے شریف عزادارو، میں اوں پاک بی بی the ناں چاوݨ والا، جیندے دروازے تے نبیاں دا سلطان نبی رک ونڄے ہا۔ آواز آوے ہا، بابا، دروازے تے کیوں رکوینا ایں، دھی کوں کیوں روینا؟ تسیں رو پئے ہو، اللہ دا نبی رو پوے۔ آواز آوے ہا، بیٹا، نمک حرام لوکاں نوں ودا ݙسینا۔ ایں دروازے دا حیا کریاں، جئیں دروازے تے اللہ دا نبی رک ویندا، ایں دروازے کوں بھا نہ لوائے۔ اتھاں میݙی بتول رہندی ہے۔ میں صدقے تھیواں۔ وعلی حسن المسموم وعلی حسین الغریب مقتول المدفون بارض کربلا۔ آہدی اے جواب ݙیویں ہا، تیݙی چھوٹی دھی نہیں لبھدی۔ شریفاں کوں دھیاں کوں۔ آہدی اے جواب ݙیویں ہا، معصومہ نہیں لبھدی۔ جی، لکھ لکھ۔ آواز آندی ہے، اکبر دی نگری آئی، میں اوندے پھیلݨ آلی ماں۔ چادر کس گھدی نے، رسی پئی ٻیٹھی ہے۔ ہائے حسین۔ آہدی اے چادر کس گھدی نے، رسی پئی ٻیٹھی ہے۔ سوہݨے روندے ٻیٹھے ہو۔ پہلی ماں ہے جہان تے بھائی جان۔ میں ویݨ پڑھے، کجھ مومن چپ کر ڳئے، کجھ رو پئے۔ میں آکھیا اکبر دی نگری ہے تے اوندے پالݨ آلی ماں ہے۔ چادر لہہ ڳئی ہے تے رسی پئی ٻیٹھی ہے۔ اللہ دے ناں تے ݙسائے، پہلی ماں نہیں، پتر دی جاگیر اچوں رسیاں پئی ٻیٹھی ہے۔ آہدی اے جواب ݙیویں ہا، کوئی شام سݨیندی ہے۔ آہدی اے جواب ݙیویں ہا، کوئی شام سݨیندی ہے۔ آہدا پیاں لتھے طوق بیمار دی گردن توں۔ اڄ 3 صفر ہے۔ ذاکر کر میں ݙو ݙیہاڑیاں دے بعد سیداں دے زیور لہہ۔ 11 جہان تے قضیہ تھی ونڄے۔ 40، 40 ݙیہاڑے بھیݨاں ساہورے گھر نہیں ویندیاں۔ کوئی آ کے سوال کرے تے رو رو کے آہدی، تہاکوں نہیں پتہ، میݙا جوان بھرا موئے، میں بھرا دا چیلم کرنا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ توں میں صدقے تھیواں۔ 53 اچوں ترائے محمل، 120 اچوں 12 بیبیاں، 84 یتیماں اچوں نو یتیم۔ یار، میں مجلس پڑھ ڳیاں، توں چپ کر ڳئے۔ تے میں سیداں دا نقصان ڳݨدا کھڑاں۔ میں 53 اچوں ترائے آکھیاں، توں چپ کر ڳئے۔ 120 اچوں میں 12 آکھیاں، توں چپ کر ڳئے۔ 84 اچوں نو یتیم بچن بابا۔ روندے ہو تاں سر چاؤ تے میݙو ݙیکھو۔ درجات بلند ہوون میݙے لالے استاد دے، مولوی مرید عباس لنگاہ صاحب دے۔ اے انہاں دا جملہ ہے، او پڑھدے رہندے ہیں۔ مومنا، قطار بھراواں دی گھن ڳئی ہے، کلھی ول آئی ہے اکبر دے پالݨ آلی ماں۔ اتھوں وݙے مصائب نہیں ہوندے۔ نوکراں، نوکراں، نوکراں۔ چاچا میراݨی، بھراواں دیاں مزاراں توں مکاݨا چل کے 17 ربیع الاول، بزرگ ایویں پڑھدے رہندے ہن۔ مدینے دے ٻاہر خیمے آلا ایس۔ درجات بلند ہوون بھٹی صاحب دے۔ او آہدے رہندے ہن، مومنو، اللہ دے ناں تے ݙسو، سیدانیاں دے خیمے چوکھے لڳے ہن؟ یار، گرمی ہے توں چپ کر ڳئے۔ ممبر دی عظمت دی قسم ہے، اینا قرآن میں سر تے رکھ ݙینا، ہک خیمہ لڳا۔ جݙاں ڳئی ڳئی، 72 خیمہ۔ نوکراں، نوکراں۔ تے رو رو کے آہدی ٻیٹھی ہے، چوتھا امام، توں ہیں اللہ دی حجت۔ تے اللہ بھاویں باقر دے لکھ تھیونی۔ اللہ دے ناں تے ݙسا ہاں، اے سامݨے آلا شہر کیڑھا ہے؟ تسیں رو پئے ہو تے سجاد پاݨی تاں نہیں ہوندا۔ رت وس پئی ہے۔ تے رو رو کے آہدا ٻیٹھے، ہائیں پھپھی اماں، تساں نہیں سنڄاتا؟ ایہو نانے دا شہر مدینہ ہی ہے۔ بی بی آہدی، باقر دے لکھ تھیونی، میں کوئی ݙینہہ توں مدینے توں ٻاہر آئی ہامی؟ میں نانے دے روضے تے ونڄاں ہا، ڈھلی رات ہووے ہا، قطار بھراواں دی نال ہووے ہا۔ کیا بات ہے یار، کیا بات ہے۔ اے تاں بھرا دی الفت دے میں زیور پائن۔ او میں صدقے تھیواں۔ بی بی آہدی ہے، باقر دا بابا، چاچے بشیر کوں ونڄ آکھ جو ساݙی آوݨی دی اطلاع کر آوے، جو مدینے دے سردار ول ہن تاں کائنات دے سردار بابا۔ پہلا تے میݙا چوتھا امام، رت جاری ہے، اتھاں آ ٻیٹھے، جتھاں بشیر مہاری ٻیٹھا۔ حالت کیڑھی ہے؟ گریبان چا کے، والاں اچ خاک ہے، کالا علم چائی ٻیٹھا ہے تے اپݨے آپ کوں آہدا ٻیٹھا ہے، امام ہی آ ڳئے۔ تے مدینے منادی کے ونڄ آکھساں جو اکبر دے سینے پھل برچھی دا لڳا ہے، غازی دے بازو قلم تھئن، اصغر کوں ترے نوکاں آلا تیر۔ نوکر، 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 کیا بات ہے تھوڑے سݨݨ دی۔ وطن ہے، میں تھوڑا پڑھ کے ٹر ونڄاں۔ بھائی دا انتظار ہے، لیکن زندگی دا کوئی پتہ نہیں۔ اڄ مضمون اوویں سݨینداں۔ آؤ، بسم اللہ، آ ڳئے۔ آؤ، بسم اللہ۔ بشیر مدینے دی پہلی ڳلی دا موڑ مڑے۔ میں ہݨ مقصد والا جملہ پڑھاں بابا۔ پتہ نہیں، تساں دعا کرو تو بابا پڑھاں۔ عباس دا پتر ہے جیندا ناں تاریخ وچ عبداللہ ملدے۔ سامݨے ایویں لنگھے تے سلام کیتس، ٻچہ میݙا سلام۔ آواز آندی ہے، چاچا میݙا لکھ سلام۔ پچھاں آئے، آہدے ٻچہ پچھ سڳداں اتھاں کیوں کھڑا ہیں؟ اللہ گواہ ہے، غازی دے ٻچڑے جیڑھا جواب ݙتے، مصلے تے آیا رو پوسو۔